اڙي يار، ٻڌو اٿم ته شادي ٿو ڪرين، اها ڳالهه سچي آ؟ ۽ مون کي دعوت ڏجان. اڙي لعنت پنئي خدا جي، هتي اسان اڃا مڱيا ڪونهيون، اڃا مئاري سس ڄائي ئي ڪونهي، توکي شاديء جي لڳي آ. مون ٻڌو آ ته تون عشق جي شادي ٿو ڪرين. ها يار، مائٽن کي چئي چئي بيٺو آن ته بابا شادي ڪرايو شادي ڪرايو. اسان را مائٽ چون ٿا صلاح ڪيون، الائي سنڌ ٿا آزاد ڪرائين، الائي ٿا منهنجي شادي ڪرائين، خبر ئي نٿي پئي. بس يار نه پڇا ڪر. مان تو جو آهيان جاني، توکي وهم اچايو آ. منهنجو سڀ ڪجهه تنهنجو آ، پر موبائل پرايو آ. الا. اڙي يار ڏاڍو مزو پيو ڪري اڃا اڳتي ٻڌا. اڙي لعنت پني خدا جي هتي اسان تباهه ٿي ويا آهيون توکي مزو پيو اچي اگر جي مزو اچنئي پيو ته پوء وري اڳتي ٻڌ. مان تنهنجو آهيان جاني توکي وهم اجايو آ مان تنهنجو آهيان جاني توکي وهم اجايو آ. منهنجو سڀ ڪجهه تنهنجو آ، پر موبائل پرايو آ. مان تنهنجو آهيان جاني، توکي وهم اجايو آ. ها يار موبائل پرايو آ، ڇو ته آئي فون آ نه، آئي فون آئون موبائل ائين ٿوري ڇوريء کي ڏيندس. عشق پنهنجي جڳهه تي ۽ موبائل پنهنجي جڳهه تي، شادي ڪري ته بسم الله. اگر توکي ڇوڪري چوي ته موبائل مون کي ڏي ۽ پوء شادي ڪيون ته پوء ڇا ڪندين؟ اگر ڇوڪريء چيو نه ته موبائل ڏي ته پوء شادي ڪنداسين، پوء آئون موبائل ڏيندوسانس، شادي ڪندوسانس، پوء شادي ڪري چوندوسانس مڙس کان وڌيڪ موبائل ڏئي ها، وري ڀاڪر پائي وري موبائل واپس وٺندوسانس، ڪيئن آ منهنجو دماغ؟ اياز مغيري، دماغ ته تنهنجو ڀلو آ، پر اسان کي به ڀلا ڪجهه ٽريننگ ڏي، دوست آهيون تنهنجا. ڪم ڏکيو آ، ماڻهو کپن بابل. يار ڪم ڏکيو آ، ۽ مون ٻڌو آ ته عشق ڪرڻ صفا آسان آ، رڳو پئسي جو خرچ ٿئي ٿو، اها ڳالهه تواري لڳي آ، پر يار مان آهيان سڃو، ويٺو آهيان گهر واندو. بابا جا 3-4 لک وڃي يونيورسٽيء ۾ تباهه ڪري آيس. پنهنجي سنڌ ۾ ته نوڪريون ملن ڪونه ٿيون. هاڻ الائي اسان جو ڇا ٿيندو. الائي بابا نه گهر مان ڪڍي مون کي. ڪمائيندين نه ته هونء ئي مائٽ گهر مان ڪڍندي. اها. اها ڳالهه اسد سائين جي ياد رکجان. ها يار ڳالهه ته سچي ٿو چئين. پر مون بابا کي چيو آ ته بابا شادي ڪرائيندين ته مان ڪمائيندس، نه ته مان ڪونه ڪمائيندس. اڙي لعنت پني خدا جي، ڪمائيندين ته مائٽ شادي ڪرائيندي، جي سڃو هوندين ته مائٽ شادي ڪٿان ڪرائيندي، بي عقل دماغ ته ڌار. اڇا توهاري ڳالهه يار لڳي، ڪمائيندس ته معنيٰ مائٽ شادي ڪرائيندا. ها يار بس تون بي فڪر ٿي هاڻ توهارو دوست ڪم سان لڳندو انشاء الله.